تشکر من زیاد. میخواستم بفهمم که امروزها نازیه کرامت‌الله از پشت ایجاد کدام سرودهای نو است. تشکر زیاد که مرا دعوت کردید امروز با این دستوریکان زیبا. امروز فکر میکنم که یک برنامه خاطرمان برای خود من میماند. البته و گفتنی هستم که البته من پای ایجادیات هستم. بسیار تیاری های زیاد میبینیم در کنسرت های چارابینی های چه چارابینی های دولتی باشد چه چارابینی های خودمان باشد علایده. البته من سرود های نو به نو کرده ایستادم. بهر مخلصان عزیزم پیشکش میکنم. سلام باشید. خوش آمدید بار دیگر. تشکر برای شما. آقای نازیه شما ماشین رانده میتواند؟ سوال در نزدشون دادم. بله جانی من ماشین رانده میتوانم. وقتی که من مکتب ختم کردم مکتب تمام کردم که کلان شدم. بعد مادرم گفتن که رفته رانندگی یاد گیر چون که در زندگی در کار می شود و امروز برای من در کار شد. من میتوانم ماشین رانم. ای سلامت باشید. بیا یک بوسه کنم. اوه خدا جون مالادیس اینجا بیا. کوکلچه رحمت شما. سلامت باشید. مرحمت نمی‌شید. بهترین. اپای نازیه راست است که شما به پدرتان مانند هستید؟ بله خوشبختانه بسیاری ها همه خیلی میگویند و خودی من هم این چیزی رو میبینم چون که من نوارها رو میبینم، ثبتای پدر رو میبینم. بعد در خانه هم همه خانگی ها میگویند که هم رفتارم شبیه پدرم هستم. البته من خوشبختترین دختر هستم که به پدرم ماننده. سلامت باشید. اولین سرود شما هم درباره پدر بود اگر خطا نکنم. بله این خیلی گیرم اگر من از خردی میخوندم ولی در صحنه پروفسیونالی یعنی در صحنه کلانی بزرگ که مرا معرفی کرد همچون نازیه این درباره سرود درباره پدرم که ایجادی خودی پدرم هستند. من فقط سخنهای این آهنگ رو عوض کردم و پیشنهادی مخلصان عزیز گرداندم که مرا موفق گردان این سرود. سلامت باشید. تشکر برای شما. برای چی فرزندان خود رو با برنامه نآوردید شما؟ من بسیار میخواستم با برنامه بیارم. کمتر در هیجان بودن. من نخواستم که آنها یعنی پریشان شوند. هم اینجا من گفتم خیلی در آینه نیلگون میبینن. بله سلامت باشید. و پولس جا دوست می‌دارید یا که گل رو؟ من اول گل رو بعد پول رو. بله. از همه تحفه بهترین را که بهش مهدیه کرده است؟ از همه تحفه بهترین را برای من خداوند بزرگ که امروز مرا جانی اوچه مادرش فروداد. اوچه کنی مادرتون بیاد کنی من شما رو به نزد مادرتون برم بیاد. به نزد مادرتون میروی شما؟ میسته؟ میسته. به نزد مادرم میروی؟ مادرش میروی و میستی؟ میسته. نزد مادرتون برم یا نه؟ نه. برای چی؟ رقص میکنه. رقص میکنه؟ دربارشون شینده؟ تمام سلام. یک قرصک میزنید. بهترین. خب ادامه پاسخ رو میشنویم. خداوند برای من تحفه بهترین هدیه کرده است که مرا در چنین عائله بزرگ در چنین عائله هنرمند هست نموده است و امروز من همه شما رو دارم. از این خوشبختترین از این تحفه بلند برای من هیچ چیز نیست. سلامت باشید. بهترین. خب مرحمت باز کی؟ مرحمت شما. برای چی نام شما را نازیه گذاشتند؟ بهترین سوال. پدرجان من هنرمندان زیاد از هندوستان از پاکستان رو زیاد گوش میکردن. همان وقت نازیه حسن گفتنی یک سراینده پاکستانی بود. بسیار صدای خوب داشت. خودش هم نازک و زیبا بود. پدری من با خاطر همون کس نام مرا موندن که من مثل همون کس سراینده مشهور همین خیال شوم. برای همین مرا نازیه نام گذاشتن. و شما بسیارتر سرودهای تاجیکی و سرودهای با زبان هندویی میسروید و یعنی وقتی که سرودهایی که با زبان هندویی سروده شده است گوش میکنیم واقعا فرقیت میانی سرایندگان هندوستان یگان فرقیت نمیبینیم. یعنی بسیار مانند است و لهجه هم خوب استفاده میشود، زبان هم خوب استفاده میشود. یعنی برای شما مخصوصا همین زبان رو انتخاب کردید برای خواندن سرود؟
ман ҳозир ҳаминро ба пуррагӣ мегӯям, ки модари ман пеш аз ҳама ин забону фарҳанги ҳиндустонро дар хонаводаи мо модарҷони азизам оварданд. Яъне он кас шарҳшиноси забони ҳиндӣ буданд. Баъдан падарам ки сурудҳои ҳиндиро дӯст медоштану мехостанд ки сароянд, мушкилӣ мекашиданд, танқисӣ мекашиданд аз ҳамин забон. баъд назди модарам мераванд, ҳамон донишгоҳ, ки модари маро вомехӯранд. ҳамин хел модарам кӯмак мекунанд, суханошро чӣ хел талаффуз кардан, чӣ хел хондан, ҳамин хел шинос мешаванду ошиқ мешаванду издивоҷ мекунанд. бале, барои ҳамин баъд аз хурдӣ ки модарам забони ҳиндиро хуб медонанд ва падарҷонам бисёр сурудҳои ҳиндиро дӯст мешунанд ва устодони худ мешумориданд. Муҳаммад Рафии Мукеш, аз хурдӣ манам хел майдача будам, ҳамин сурудҳои садоҳои ҳамин сарояндаҳои ҳинд дар хонаи мо бисёр садо медод. То ҳатто ки бо забони ҳиндӣ модарам ҳарф мезаданд, ягон калима истифода мебурданд. Бале, яъне ки дуюм забони ман гӯем агар ҳамин хел хато намекунам. шумо худатон пурра забони ҳиндуиро медонед? суҳбат карда метавонед? Бале, ман озодон ҳастам. метавонед дар бораи тарҷумаи ҳоли худ як камакак бо забони ҳиндуӣ барои мо маълумот бидиҳед? бачаашон марҳамат. मैं नोज़िया करमतुल्लाह हूँ, ताजिकिस्तान की गायकी हूँ और मैं आज बहुत खुश हूँ कि इस प्रोग्राम में आप मुझे इनवाइट किया है और मैं कोशिश करूँगी अपने भाषा में और आप हिंदी भाषा में ज़्यादा गाना गाओ. саломат бошед. бисёре аз калимаҳои забони ҳиндуӣ ба калимаҳои мо монанд аст. барои мисол кӯшиш, зиндагӣ, ишқ, бале, имона калимаҳо монанд аст. муҳаббат. саломат бошед. як суруди ҳиндуӣ оли дар навбат аст ки мо дар аввалин фурсат мешунавем. бедаввал 4 мисра зинда замзама мекунем ва ҳамин суруда шакли пурраша якҷоя тамошо мекунем. тамошобинони азиз. марҳамат. मिले हो तुम हमको बड़े नसीबों से चुराया है मैंने किस्मत की लकीरों से. मिले हो तुम हमको बड़े नसीबों से चुराया है मैंने किस्मत की लकीरों से. дар бораи суруди модар суҳбат кардем. аммо замоне ки ин сурудро сарои дед, модаратон бемор буданд ё барои модарони бемор сарои дед шумо ин сурудро? рости модарам ҳамон вақт каме бемор буданд. шукри аллоҳ ки имрӯз шукр мекунам аз Парвардигор ки имрӯз сиҳат ҳастанд, ҳамроҳи мо ҳастанд, моро бисёр дастгирӣ мекунанд дар ҷодаи санъат, дар зиндагӣ кӯмакиашон бисёр ҳам зиёд аст. бале, ва ҳамон вақт бале каме бемор буданд ва ин шеъру шоир менависад, лекин ҳамон вақт ин мувофиқ омад ба мо. мо хостем ҳаминро замзама. барои модарони бузург як қарсак мезанем. марҳамат. саволҳои навбатиро мешунавем. марҳамат. шумо аз мошинронӣ наметарсед? хай не, наметарсам. ман ҳамин роҳам мегирам, ҳамон чӣ мегӯям, қонунҳои ҳаракат дар роҳро медонам, ҳаракат мекунам ки хатогӣ накунам. не, наметарсам. ягон маротиба ягон нозири роҳ шуморо ҷарима кардааст барои кадом як қоида вайронкунӣ дар роҳ? на, ягон вақт нашудааст. ҳамаи онҳо агар ки мошини маро агар ки доранд ҳам, ман бо ҳурмати зиёд меистам ва ин кори онҳо аст. ман нишон медиҳам, кӯшиш мекунам ки хатогӣ нашавад. шояд баъзе аз онҳо дархост мекунанд ки апай нозия 4 мисра суруд хонед, марҳамат, ҳуҷҷататон нагиред. мехоҳанд ба фикрам гуфтану, лекин унҷа мошинҳо зиёд ҳастанд аз пушт, дигар фурсатам намешавад. саломат бошед. ташаккур барои шумо. марҳамат. шумо дар зиндагии шумо ягон нафар шуморо сахт ранҷондааст? дар зиндагӣ мешавад ин хел ҳолатҳо. бале, мешавад. лекин одамизод бояд ки роҳафтода нашавад. ҳар чизе ки мешавад ин гузаро аст. боз ба пеш ҳаракат кардан дар кор, боз вақти худро хуш гирифтан дар кор. албатта агар ки яъне хатогии моро мегӯянд ё ки моро роҳафтода мекунанд,
ба инобат гирифтан дар кор аст. бале. вале ин қадар сахт эътибор додан дар кор нест, фикр мекунам. Ташаккур. Саломат бошед. аз сурудҳои падаратон мехонед? бале, мехонам. ман бисёр хондагӣ ҳастам. боз мехонам. барои шумо ҳозир зинда хонам? майлаш ба ҷону дил. шумо шинед, ман мехонам. мо омадаем ки баъз мо бод шавад, он дилбари шӯридаи мо шод шавад. мо омадаем ки баъз мо бод шавад, он дилбари шӯридаи мо шод шавад. مرغان هوا چوبان و پر بکشاید، هر موی تنش زبان فریاد شود. رقص بکن جانا، بیا رقص بکن جانا، رقص بکن جانا، بیا رقص بکن جانا. ناز مکن جانا، بیا راز بگو جانا، ناز مکن جانا، بیا راز بگو جانا. سلامت باشید. باز کی؟ مرحمت شما. اپای نازیه من با شما یک تحفه آوردم. یک قرصک میزنه؟ بیا تحفه رو قبول میکنیم. ببینیم کنی چی تحفه آوردم برای نازیه. این تحفه شما است؟ بله. بیاید خودتون با مهمانی برنامه ما سپارید. نشان میدهید؟ وای وای بهترین. اینو بینید شما. رو یک ببوسم. رحمت کلام. بسیار خرسند کردید منو. اینو بینید. ما یک دیروز برنامه بود در خوشونهای سرحدی. بله. ما اشتراک کردیم. علاقه برمیآید که علاقه عکسش رو آماده کردیم. از این شباب میدید که بسیار مخلصی اشدی ما بوده است. رحمتی کلام جناب. رحمت جناب. تمام یا با یکون توفه دیگر هست؟ بله. هست باز توفه؟ بو هست. کنی؟ شما خودتون شیرین شکر قند هستید برای من. رحمت کلان جانم. سلامت باشید. کدام سروده هست که شما هر زمان اون رو به خاطر زمزمه میکنید؟ یعنی سر کدام یک کار با میشه ناگهان همون سروده شما زمزمه میکنید؟ یک سرودی انیق نیست. ما سرود خونده رفتن میگیریم در خانه هم میگوین که خیلی در صحنه میخونید، در خانه خاموش باش که سر و گوش ما رو بردی. سلامت باشید. باز همه پرنده ها را با آواز زنده میخوانید؟ بچه‌شم البته میخونم. شما میدونید این سروده یا که نمیدونید؟ نه فقط شنیدم. باز دلم ترانه های سبز می سراید، پنجه گل رفزنه رو باز می کشاید. باز همه پرنده ها منتظر دستن، برای دانه چینشان بر ببر نشستن. نگو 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 که شبی سیاه سهر نمیشه. نگو نگو که ز دل غم بدر نمیشه. بیا که با چقدر سبز و ارغوانیست، دو روز با تو بودنم همه زندگانیست. بیا که با چقدر سبز و ارغوانیست، دو روز با تو بودنم همه زندگانیست. سلامت باشید. تشکر. مرحمت. سوال نوبتی رو میشنویم. یک سرودتون را با چهار ژانر سرایید؟ امتحانی وضع بین، لیکن مایلش من کوشش میکنم از عهده این خواهش شما برایم. تو بگو میشنوی لحظه آوازی دلم، گریه و ناله پنهان و سر و رازی دلم. این با فکرم فلک بود. فلک بود. خب دیگر گله من گله من آه گله من آه گله من. با فکرم کلاسیکی بود. بله. خب یک ژانر دیگه. خب هر شب در لب
کلامی عاشقانه در دل مطلب برای آن یگانه اما آتشش با آن دل شده خاموش مرا کرده فراموش. سلامت باشید. من یک سرود شما رو میدونم میخوام با شما سرایم. مرحمت بیا جانم بیا البته میخونیم بیا. کدام سرود رو میخونیم؟ مخملی؟ مخمل سبز مهربانی بتنم رشکی بلوری آیین منم همدم رود و هم پری پرنده ها رفیق هر تبسمی یا سومنم حرف بزن بشکن سکوت سردی خانه حرف بزن بکشار افزن شب ترانه حرف بزن حرف خوب حرف عاشقانه دانه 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 دانه. سلامت باشید. بهترین. رحمت جانم. تشکر. اپای نوزی شما چند فرزند دارند و آنها چند سالند؟ سلامت باشید. من 3 فرزند دارم. کلونیم دخترچه 9 ساله. دویم فرزندم پسرم 7 ساله و سوم فرزندم دخترچه 5 ساله. 5 ساله. بله. 9 ساله، 7 ساله، 5 ساله. 5 ساله. سلامت باشید. تشکر. خب سوال‌های نوبتی رو میشنویم. مرحمت شما. شما در چند سالگیتان در سرودخوانی شروع کرده اید؟ صنف 3. شما صنف چند هستید؟ 3. انا دیدید من وقتی شما بودم ما صنف 3 اولین ثبت تلویزیونی داشتیم. من با همراه برادرانم برادری کلونی محمد رفی و برادری خردی محمد سخی جان سرودی مادر خوانده بودیم. در شبکه اول ثبت شده بود. این اولین سرودی من است که با سرودی مادر من شروع کردم. سلامت باشید. تشکر. باستید. میگویند که نوزی کرامت‌الله سبک خود را دارد و کسی تقلید نمی کند و در همه جدا موفق هم هست. آیا این درست است؟ سلامت باشید. البته من کوشش میکنم که نازیوار بخوانم، نازیوار برقصم، نازیوار سخن کنم. با کسی تقلید نکنم چون که تقلید کاری این دیگر کسب است. بله. بله این تقلید کاری من نمیخوام تقلید کار باشم. ولی به هر حال مثل پدرم کوشش میکنم که نام خود رو سبک خود رو گذاشته توانم. سلامت باشید. مخلصانی که سرودهای شما رو بازخوانی کردن طریق شبکه‌های اینترنتی دیدید. بله. چگونه قبول کردید و یعنی عزاده‌اش خوب برآمدن یا نه؟ البته من خرسند شدم برعکس که سرودهای ما رو انتخاب کرده دیگر دولت‌ها میخوانند. این موفقیت هنرمند است و من چندین نوارها رو دیدم با من فرستادند و در چندین برنامه‌های همون یعنی که در خود شریلانکا که همون آزمون بود خودی ما رو دعوت کردن و من با سبب‌هایی که اینجا اشتراک داشتم نتوانستم اشتراک کرده ولی چنین سرودهای منو سراییدن بسیار عالی بود، خوب بود، با سبک خودشون بود. البته از فکر خطا نکنم از ارمنیا از در ازبکستان هم چندین هنرمندان سراییدن دیگر ملت ها هم سراییدن یک چند سرودهای ما رو. البته من خرسند میشم برعکس. چهره شما برای نقش آفرینی در فیلم ها بسیار موفق است. برای چی در فیلم ها نقش بازی نمیکنید؟ در کدام فیلم های تاجیکی؟ عموما تاجیکی خارجی. راست دیگه وقتی که من دانشجو بودم در هندوستان مرا دعوت کرده بودن. فقط در یک فیلم کوتاه اشتراک کردم که یکم قسمی آن فیلم رو امیتاخ بچه بازی کردن، دویمش رو دیگر اکتوران و اکتریسه های همون معروفی همونجا و سومش رو من در یک قسمش هستم. از سببی که من دانشجو بودم من حقوقی از ترک کردن دانشگاه رو نداشتم، نرفتم دیگه. چند سوالی بعدی رو میشنویم. باور شده است که شما از کار کرده‌تان پشیمان شده باشید؟ شده است. بارها می شود انسان از خطاگی خودش می آموزد
ва ман кӯшиш мекунам ки ҳам хел хатогиро камтар кунам. Дар зиндагӣ хатогӣ мешавад, хоҳед нахоҳед пушаймон мешавед аз ин хатогиҳои кардагиатон. Бале шудааст ҷонам. саломат бошед. Хуб, ягон маротиба аз ягон чиз сахт тарсида буде? бале сахт тарсидагӣ ҳастам. Акун мегӯм нақл накунам ки шумоам натарсен. Майлаш? суҳбат аст бо кӯдакон аз дигар барномаҳо чӣ тафовут дорад, чӣ фарқе дорад ба фикри шумо? ба куллӣ фарқ дорад, ба куллӣ. Ман мегӯям ки ино дӯстроякони самимӣ ҳастанд. Ягон чизи дурӯғ надоранд. Ҳар чизе ки дар инҷо дида мешавад ва саволе медиҳанд ё ин ки ҳамин рафторе ки дар ҳамин студияе ки нишастаем мекунанд бисёр як чӣ бигӯям хуш мегардонад маро ки инҷо бисёр самимият аст. барои ҳамин ман кӯшиш кардам ки корҳои худро яктараф гузорам, хеле дар ин барномаҳое ки тифлакони бегуноҳ ҳастанд ман биёям. Китоб зиёдтар мутолиа кунед, майли? Анамин чизро ман барои шумо таванно дорам ки бисёртар омӯзед. саломат бошед, беҳтарин тавсияҳо.